ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئۇيغۇر 2019 ناملىق قانۇن لايىھەسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ماقۇللۇقتىن ئۆتتى. خىتاينىڭ تۇمشۇق شەھىرىدە ئۇيغۇرلارنى DNA ئارقىلىق تونۇش تەتقىقاتى ئېلىپ بېرىۋاتقانلىقى ئاشكارىلاندى. شۆھرەت زاكىر ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەكتەپلىرىنى يەنە بىر قېتىم ئاقلىدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. تۈزىتىپ يېڭىدىن تونۇشتۇرۇلغان ئۇيغۇرلارغا ئىگە چىقىش ۋە دۇنياۋى ئىنسانپەرۋەرلىكنىڭ ئورتاق ئىنكاسى، يەنى ئۇيغۇر 2019 ناملىق قانۇن لايىھەسى 3-دېكابىر كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىدا بىرگە قارشى 407 ئاۋاز بىلەن ماقۇللۇقتىن ئۆتتى. مەزكۇر قانۇننىڭ يەنە بىر ۋارىيانتى، يەنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇن لايىھەسى كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو قاتارلىقلار تەرىپىدىن تونۇشتۇرۇلۇپ، بۇ يىل 11-سېنتەبىر كېڭەش پالاتاسىدا ماقۇللۇقتىن ئۆتكەن. بۇ نۆۋەت تونۇشتۇرۇلغان قانۇن لايىھەسى ئاۋام پالاتاسىدا ئىلگىرى تونۇشتۇرۇلغان ئۇيغۇرلارغا ئىگە چىقىش ۋە دۇنياۋى ئىنسانپەرۋەرلىكنىڭ ئورتاق ئىنكاسى قانۇن لايىھەسى بىلەن كېڭەش پالاتاسىدا تونۇشتۇرۇلۇپ ماقۇللۇقتىن ئۆتكەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇن لايىھەسى بىرىكتۈرۈلگەن يېڭى قانۇن لايىھەسى ھېسابلىنىدىكەن. قانۇن لايىھەسى دۆلەت مەجلىسىدە 40 مىنۇت ئەتراپىدا مۇنازىرە قىلىنغان ۋە شۇ كۈنى قانۇننىڭ ماقۇللۇقتىن ئۆتكەنلىكى رەسمىي جاكارلانغان. قانۇن لايىھەسى كەلگۈسىدە كېڭەش پالاتاسىدا ئاۋازغا قويۇلىدۇ ۋە كېڭەش پالاتاسىدا ماقۇللۇقتىن ئۆتكەندىن كېيىن پىرېزىدېنتنىڭ ئىمزالىشىغا يوللىنىدۇ ۋە پىرېزىدېنت ئىمزا قويغاندىن كېيىن رەسمىي قانۇن بولۇپ ماقۇللىنىدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى قانۇن ماقۇللىنىپ ئېلان قىلىنغاندىن كېيىن 4 ئاي ئىچىدە پارلامېنتقا بىر پارچە شىنجاڭ خەلقىگە بولغان ئىنسانىي ھوقۇقىغا چېقىلىش قىلمىشىغا مەسئۇل بولۇش، شۇنداقلا قارار چىقارغۇچى، پىلانلىغۇچى، ئەمەلىيلەشتۈرگۈچى، ئىجرا قىلغۇچى قاتارلىق خىتاي ئەمەلدارلىرىنىڭ تىزىملىكىنى تاپشۇرۇشىنى ھەمدە ماگنىتسكىي قانۇنىغا ئاساسەن تىزىملىككە ئېلىنغان خىتاي ئەمەلدارلىرىنىڭ ئامېرىكىدىكى مال-مۈلكىنى تۇتۇپ قېلىپ، ئۇلارنىڭ ئامېرىكا تۇپرىقىغا كىرىشىنى چەكلەيدۇ. قانۇن لايىھەسىدە يەنە خىتاي چېن چۈەنگونىڭ ئىسمى ئاتىلىپ، جازالاش ئوبيېكتىنىڭ بىرسى بولۇشىنى تەكىتلىگەن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، گېرمانىيەدىكى ئاساسلىق تەتقىقات ئورگانلىرىنىڭ بىرى بولغان ماكس پلانك جەمئىيىتى 3-دېكابىر كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىغا بايانات بېرىپ، شەرقىي تۈركىستاننىڭ تۇمشۇق شەھىرىدە ئېلىپ بېرىلىۋاتقان DNA ئارقىلىق يۈز تونۇش تەتقىقاتىدا جاۋابكارلىقى بارلىقىنى رەت قىلدى. بۇ ئورگاننىڭ تەكىتلىشىچە، مەزكۇر تەتقىقات تۈرىدىكى مالىيە ۋە ئەخلاقىي جاۋابكارلىق پۈتۈنلەي خىتاي پەنلەر ئاكادېمىيىسىنىڭ ئۈستىدە ئىكەن. 3-دېكابىر كۈنى ئېلان قىلىنغان خىتاينىڭ تۇمشۇق شەھىرىدە تەجرىبىخانا قۇرۇپ، كىشىلەرنىڭ DNAسى ئارقىلىق ئۇلارنىڭ يۈز چىرايىنى سىزىپ چىقىش تېخنولوگىيەسىنى سىناق قىلىۋاتقانلىقى، گېرمانىيە ماكس پلانك جەمئىيىتىنىڭ بۇ تەتقىقات تۈرىگە قاتنىشىۋاتقان بەزى خىتاي تەتقىقاتچىلىرىنى پۇل بىلەن تەمىنلىگەنلىكى ھەققىدىكى خەۋەر خەلقئارا تاراتقۇلار ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ قاتتىق دىققىتىنى قوزغىغان. خىتاينىڭ يۈز تونۇش تېخنىكىسى ئارقىلىق كىشىلەرنىڭ ئېتنىك كىملىكىنى تونۇشىنى ئىشقا ئاشۇرغانلىقى ۋە بۇ تېخنولوگىيەنىڭ بەزى ھالقىلىق ئورۇنلاردىكى بىخەتەرلىك كامېرالىرىدا ئىشلىتىلگەنلىكى ھەممىگە مەلۇم. لېكىن نيۇ يورك ۋاقتى گېزىتى 3-دېكابىر كۈنى ئېلان قىلغان بىر خەۋىرىدە، ئەمدى خىتاي تەتقىقاتچىلىرىنىڭ تۇمشۇق شەھىرىدە DNA ئارقىلىق ئۇيغۇر كىشىلىرىنىڭ چىرايىنى سىزىپ چىقىشنى سىناق قىلىۋاتقانلىقى ئاشكارىلىنىپ، مەزكۇر تەتقىقات تۈرىنىڭ خىتاي ھۆكۈمىتىگە چېتىشلىق ئىكەنلىكى ۋە ئۇنىڭغا قاتنىشىۋاتقان ئۈچ نەپەر خىتاي تەتقىقاتچىسىنىڭ كىملىكىنى ئېلان قىلغان. بۇ تەتقىقات تۈرىگە قاتنىشىۋاتقان ئاز دېگەندە ئىككى نەپەر خىتاي تەتقىقاتچىسىنىڭ غەربتىكى بەزى نوپۇزلۇق تەتقىقات ئورۇنلىرى بىلەن ھەمكارلىق مۇناسىۋىتى بارلىقى تەكىتلىنىپ، گېرمانىيە ماكس پلانك جەمئىيىتى بۇ تەتقىقاتچىلارنىڭ بىرىگە 22 مىڭ دوللار ياردەم بەرگەنلىكى، شۇنداقلا يەنە بىر خىتاي تەتقىقاتچىنىڭ ئۆز نۆۋىتىدە يەنە گوللاندىيە ئېرسمۇس ئۇنىۋېرسىتېتى تېببىي مەركىزىدە ۋەزىپىسى بارلىقى بىلدۈرۈلگەن. ئەركىن ئاسىيا رادىيوسى بۇ مۇناسىۋەت بىلەن 3-دېكابىر كۈنى گېرمانىيەدىكى ماكس پلانك جەمئىيىتىگە تېلېفون قىلىپ، ئۇلارنىڭ شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ھادىسىلەردىن خەۋىرى بار يوقلۇقى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئەندىشىلىرىگە قانداق ئىنكاس قايتۇرىدىغانلىقىنى سورىغاندا، مەزكۇر جەمئىيەتنىڭ باياناتچىسى كىرىستىنا بېك سوئاللارغا قايتۇرغان يازما باياناتىدا ئۆزلىرىنىڭ بۇنىڭدا جاۋابكارلىقى بارلىقىنى رەت قىلدى. ماكس پلانك جەمئىيىتى ئۆزىنىڭ بۇنىڭدا جاۋابكارلىقىنىڭ بارلىقىنى رەت قىلغان بولسىمۇ، لېكىن خىتاينىڭ 3 مىليوندىن ئارتۇق مۇسۇلماننى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغان مىليونلىغان ئۇيغۇرنىڭ DNA ئەۋرىشكىسى توپلىنىپ، دۇنيادىكى ئەڭ چوڭ DNA ئامبىرى قۇرۇلغان شەرقىي تۈركىستاندەك بىر جايدا ئۇيغۇرنىڭ قان ئەۋرىشكىسىنىڭ مەزكۇر تەتقىقات تۈرىگە ئىشلىتىلىشى مۇتەخەسسىسلەردە ئەندىشە قوزغاپ، زور ئەخلاقىي سوئاللارنى پەيدا قىلماقتا. مۇتەخەسسىسلەرنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، بۇ يەردىكى ئەڭ ھالقىلىق مەسىلە قان ئەۋرىشكىلىرىنىڭ قانداق ئېلىنغانلىقى ۋە بۇ تەتقىقاتنىڭ قانداق مەقسەتنى چىقىش قىلىۋاتقانلىقى ئىكەن. خىتاي تەرەپ مەزكۇر تەتقىقاتتا ئۆزلىرىنىڭ خەلقئارا ئىلمىي ئۆلچەملەرگە ئەمەل قىلىۋاتقانلىقى، ئۇنىڭدا ئىشلىتىلىۋاتقان قان ئەۋرىشكىسى تۇمشۇقتىكى يەرلىك ئاھالىلەرنىڭ رازىلىقى بىلەن ئېلىنغانلىقىنى ئىلگىرى سۈرسىمۇ، لېكىن خەلقئارادا خىتاي ئىنسان غول ھۈجەيرىسىنى گۇمانلىق ئىشلارغا ئىشلىتىۋاتىدۇ دېگەن قاراشتىكى مۇتەخەسسىس ۋە پائالىيەتچىلەرنىڭ سانى بارغانسېرى كۆپەيمەكتە. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، شەرقىي تۈركىستاندىكى لاگېرلار خەلقئارانىڭ كۈچلۈك تەنقىدىگە ئۇچراۋاتقاندا، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شۆھرەت زاكىر 3-دېكابىر كۈنى ماقالە ئېلان قىلىپ، بۇ خىل مەكتەپلەرنىڭ قانۇن بويىچە تەرەققىي قىلدۇرۇلۇۋاتقانلىقىنى، شۇنىڭدەك بۇنىڭ ھەر مىللەت خەلقىنىڭ نېگىزلىك كىشىلىك ھوقۇقىنىڭ كاپالىتى ئىكەنلىكىنى تەكىتلىدى. شۆھرەت زاكىر ماقالىسىدە مەزكۇر كەسپىي تەربىيەلەش مەكتەپلىرىنىڭ خەلقئارا ئاخبارات ۋاسىتىلىرىدىكى قىزىق تېمىلاردىن بولۇپ كەلگەنلىكىنى ئالاھىدە كۆرسىتىش بىلەن بىر قىسىم غەرب دۆلەتلىرىنى تۆھمەت قىلىش ۋە قارا سۈركەش بىلەن شۇغۇللانماقتا دەپ ئەيىبلەپ، دۆلىتىمىزنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقانلىق دېگەن. ئۇ ماقالىسىدە ئۆتكەن ئەسىرنىڭ 90-يىللىرىدىن باشلاپ شەرقىي تۈركىستاندا كۆپ قېتىم تېررورلۇق ۋەقەسىنىڭ كۆرۈلگەنلىكىنى ۋە بۇنىڭ نۇرغۇن جانغا زامىن بولغانلىقىنى مىسال قىلىش ئارقىلىق، بۇ تېررورلۇق پائالىيەتلىرىنىڭ ھەممىسى دىنىي ئەسەبىيلىك سەۋەبىدىن كېلىپ چىققان دەپ كۆرسەتكەن. ئەمما نېمە ئۈچۈن بۇ خىلدىكى ئاتالمىش تېررورلۇق ۋەقەلىرىنىڭ كۆرۈلگەنلىكى ھەققىدە سۆز قىلمىغان؟ ئۇ يەنە تېررورچى ئۇنسۇرلارنىڭ دىنىي تونغا ئورىنىۋېلىش ئارقىلىق ئۆزلىرىنى نىقابلاپ كەلگەنلىكىنى مىسال قىلىپ، ھازىر ئۆزلىرىنىڭ بىر قولدا تېررورلۇق ۋەقەلىرىنى باستۇرۇش، يەنە بىر قولدا تېررورلۇق ۋەقەلىرىنىڭ ئالدىنى ئېلىش ۋە ساقلىنىش تەدبىرلىرىنى ئىجرا قىلىۋاتقانلىقىنى، ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەكتەپلىرىنىڭ ئەنە شۇ تەدبىرلەرنىڭ بىرى ئىكەنلىكىنى، بۇ تەدبىر سەۋەبىدىن ئۆتكەن 3 يىلدىن بۇيان ئۇيغۇرلار دىيارىدا ھېچقانداق تېررورلۇق ۋەقەسى كۆرۈلمىگەنلىكىنى ئالاھىدە تەكىتلىگەن. شۆھرەت زاكىر ماقالىسىدە يەنە خىتاينىڭ قانۇن دۆلىتى ئىكەنلىكىنى، خىتايدىكى قانۇن ئارقىلىق ئىدارە قىلىش مېخانىزمى، تېررورلۇققا قارشى تۇرۇش قانۇن نىزاملىرى ۋە يەرلىك نىزاملارنىڭ كەسپىي تەربىيەلەش مەكتەپلىرى قۇرۇشنى قانۇنىي ئاساس بىلەن تەمىن ئېتىدىغانلىقىنى ئالاھىدە تەكىتلىگەن. شۇنىڭدەك تەربىيەلەش خىزمىتى ئارقىلىق دىنىي ئەسەبىي ئىدىيەلەرنىڭ تارقىلىشىنى ئەڭ زور دەرىجىدە چەكلىگىلى بولىدىغانلىقىنى ھەمدە بۇ ئارقىلىق پۇقرالارنىڭ دىنىي ئەسەبىيلىكىنىڭ زىيانكەشلىككە ئۇچرىماسلىقتەك تۈپلۈك ھوقۇقىنى قوغداشقا بولىدىغانلىقىنى كۆرسەتكەن. شۆھرەت زاكىر بىلەن بىر ۋاقىتتا بايانات ئېلان قىلغان خىتاي ئىسلام جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى، ئۈرۈمچى ئاق مەسچىتىنىڭ ئىمامى ئابدۇشۈكۈر رەھمەتۇللامۇ ئۆزىنىڭ يىللاردىن بۇيان دىنىي ئەسەبىي ئۇنسۇرلارنىڭ بۇزغۇنچىلىق ھەرىكەتلىرىگە شاھىت بولغانلىقىنى، بۇ خىل دىنىي ئەسەبىيلىك ئىدىيەلىرىنىڭ ئالدىنى ئېلىشتا ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەكتەپلىرىنىڭ بەكمۇ مۇھىم رول ئوينىغانلىقىنى ئالاھىدە شەرھلىگەن. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ سابىق رەئىسى ئىلشات ھەسەن بۇ ھەقتە توختىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ قانۇن دۆلىتى ئەمەسلىكى ئاسماندىكى قۇياشتەك ئېنىق پاكىت. ئۇلار ھەرقانچە قىپمۇ مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا قاماش ئارقىلىق تېررورلۇقنىڭ ئالدىنى ئالماقچى بولۇشتەك قانۇنسىز قىلمىشىنى ئاقلىيالمايدۇ. ئۇلار ھازىر ئەسەبىيلىككە قارشى تۇرۇش نامىدا ئۇيغۇرلارنىڭ مىللىي ۋە دىنىي مەدەنىيىتىنى يوقىتىۋاتىدۇ، دېدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.